मोहम्मद तानी शुबैद अल कासमी तशरीफ लाए और तिलावत कलामुल्लाह से हमारी बज़्म का आगाज फरमाए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फी ज़ालिका लज़िक्रा लिमन कान लहू क़ल्बुन औ अलक़ा अस्समअ व हुव शहीद। वलक़द ख़लक़ना अस्समावाति वल वमा बैनहुमा फी सित्तति अय्याम वमा मस्सना मिन लुग़ूब। فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب ومن الليل فسبحه وأدبار السجود واستمع يوم ينادي المنادي من مكان माशाअल्लाह। यौम यस्मऊन अस्सयहत बिलहक़ ज़ालिका यौमुल ख़ुरूज। माशाअल्लाह माशाअल्लाह। नहनु अअलम बिमा यक़ूलून वमा अन्ता अलैहिम बिजब्बार फज़क्किर فذكر بالقرآن من يخاف وعيد. بسم الله الرحمن
إذا السماء وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. ما شاء الله ما شاء الله. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. سبحان الله سبحان الله سبحان الله. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. حياك الله حياك الله. الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما سبحان الله سبحان الله ما شاء الله. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. سبحان الله سبحان الله. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. الله أكبر الله أكبر. إن الأبرار لفي نعيم سبحان الله. وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين. ما شاء الله سبحان الله. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم سبحان الله ما شاء الله. يصلونها يوم الدين. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين. ما شاء الله ما شاء الله ما شاء الله. وما هم عنها بغائبين.
सुभान अल्लाह सुभान अल्लाह। وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين इय्याक अल्लाह ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله صدق الله العظيم.